دعا فرماؤ، اللہ تعالیٰ عمیر صاحبہ کوں جنت الفردوس اچ اعلیٰ مقام۔ یقیناً غم ہے ضرور، نوجوان ہے، انہاں دے ورثاء کوں اور ہر پورے وسیب کوں۔ لیکن اڄ مولا علی سئیں دی ولادت دی ݙیہاڑ ہے، جو دعا منگدے ہیں، مولا علی سئیں دی ولادت دا صدقہ اللہ تعالیٰ انہاں دا ولا ویڑھا آباد و شاد عطا فرماوے۔ جی فرمایا تاں سارے ثنا خواں مولا کائنات مولا علی سئیں دی بارگاہ دے اندر حاضری پیش کر رہے ہیں۔ تو میݙے روح میں تہاکوں ݙو شعر ولا میں مولا علی سئیں دے سݨاواں چا۔ سبحان اللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ہݨ میں ایویں ݙیہدا پیا ٹائم شاید کارڈ ہے، کٹا پڑدا تے ٹائم لڳا ویسی، بس ہک نعرہ سݨا تے میں شروع کراں۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق جا۔ نعرہ حیدری۔ حق یا۔ ہاں کوں ٹھریندے نعرہ علی دا۔ ہاں کوں ٹھریندے، ٹھریندے، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، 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 ہاں کوں ٹھریندے نعرہ۔ ہتھ دا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، جنت پچھیندے نعرہ علی دا، جنت پچھیندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے۔ ہو کون منافق مومن ہے کیڑھا؟ میرے پاک نبی نے فرمایا، لوگو، مومن تے منافق دی پرکھ کرݨی ہووے، میرے ویر علی دا ذکر کرے، تہاکوں محفل اندر پتہ لڳ ویسی مومن کون ہے تے منافق کون ہے۔ تساں فرانسی نا شعر سمجھ لڳا۔ پاک نبی نے فرمایا، ہو کون منافق مومن ہے کیڑھا، کون منافق مومن ہے کیڑھا، کون منافق مومن ہے کیڑھا، نہ کھیڑا کریندے نعرہ علی دا، نہ کھیڑا کریندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے۔ او در کجھ خیرات پنوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ در توں منگݨا نی پوندا۔ واہ واہ۔ ہتھ نال قطاراں ݙے ݙیندن۔ کئی بار کوں لݙݨا نہیں پوندا۔ انمول سخاوت سیداں دی، دریا بݨ چھݙݨا نہیں پوندا۔ بس دیر ہے عامر پہنچݨ دی، اتھاں کاسا اݙݨا نہیں پوندا۔ کون منافق مومن ہے کیڑھا، کون منافق مومن ہے کیڑھا، نہ کھیڑا کریندے نعرہ علی دا، نہ کھیڑا کریندے۔ آخری شعر سماعت فرماؤ، شعر سماعت فرماؤ تے میں سٹیج چھوڑاں۔ میرے پاک نبی نے میدان خم تے فرمایا، من کنت مولاه فهذا علي مولاه۔ توجہ ہے نا، سبحان اللہ فرماؤ۔ میرے پاک نبی نے علی سئیں دا ہتھ پکڑیا تے لہرا کے فرمایا، لوگو، جیندا میں مولا، اوندا علی مولا ہے۔ تے شاعر نے قلم اٹھائے، خوب جملہ لکھنا دے، داد دی شعر سݨ کے جی چاہے دا شعر پیار کرنا، آخری شعر ہے، عرض پیا کرنا۔ میرے پاک نبی نے فرمایا، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، جنت پچھیندے نعرہ علی چریندے نعرہ علی دا، ہاں کوں ہم میدان خم تے۔ فرمایا سرور میدان خم تے، سرور جیندا میں ہاں مولا، اوندا مولا حیدر، جیندا میں ہاں مولا، اوندا مولا حیدر، حق دو چھکیندے نعرہ۔